اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں ہاں محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں جیڑھا نا اپݨے مرغیاں دی ڈائٹ دے حوالے نال ݙکھیسوں، اساں اپݨے مرغیاں کوں ڈائٹ کیویں ݙیندے۔ اے ݙیہدے پئے ہو سارے مرغیاں جیڑھا نا داݨے کوں کھاندیاں پئن، داݨا انہیں کوں سٹیندے کھڑوں، گندم پیندے کھڑوں۔ تے شام سویرے تقریباً ادھ کلو تے نا جیڑھا نا اساں انہیں کوں گندم پیندوں۔ تے اساں ہݨ جیڑھا نا ہیکوں گندم دی ڈائٹ سٹ ݙتی ہے، اے کھاندے ٻیٹھن۔ تے اساں اپݨے کبوتریں کوں وی ڈائٹ سٹ ݙتی ہے۔ ماشاءاللہ، کیا خوبصورت منظر ہے۔ تساں ݙیہدے پئے۔ ایندے علاوہ سارے کبوتر وی ڈائٹ کر تے چلے ڳئے۔ انہیں کوں وی کھݙیاں دے اُتے اساں گندم پیندے کھڑوں۔ اے تساں ݙیہدے پئے ہو گندم پیندے کھڑوں۔ اے گندم کھا تے انہیں کوں والا پاݨی دا انہاں نواں دا تالاب انہیں دا بھر کھڑیسوں، کھاݙا فل بھر کھڑیسوں موٹر چلا تے۔ تے اے پاݨی وغیرہ پی تے والا اساں انہیں کوں ڈھک ݙیسوں شام تے، شام تھیوݨ والی ہے تے اساں انہیں کوں ڈھک ݙیسوں۔ ایندے علاوہ اساں تہاکوں ݙکھیندوں کہ اساں اپݨا اصیل مرغیاں ݙو سامݨے پور کڈھواوݨ کیتے ٻلہا ݙتے سے تے ڄل تے تہاکوں وزٹ کرویندوں تے تہاکوں ݙکھیندوں اساں۔ اے ݙیہدے پئے ہو ہک بلیک مرغی، ہک سفید مرغی اساں ٻلہا ݙتی ہے انہاں کوں۔ تے اے تقریباً پنج انڈیاں تے ٻیٹھی ہے، او وی پنج انڈیاں تے ٻیٹھی ہے۔ تے سامݨے پور اساں انہاں دا کڈھویندے پیوں۔ مرغا سارا کاوڑیل ہے تھوڑا۔ ایندے علاوہ اے ݙیکھو اساں پاݨی دا بھریندے پیوں۔ اے انہیں کھاݙا اساں پاݨی دا بھر تے بطخاں وغیرہ اور مرغیاں وغیرہ توں پاݨی پیسن، دوائیاں وغیرہ اساں جیڑھا کرݨیاں ہوندین اساں انہیں سٹ ݙیندے رہندے، خاصی زکام تے نزلے واسطے۔ معذرت دے نال میݙا اپݨا وی ڳلا خراب ہے تے آواز دا کوئی مسئلہ ہووے تے معذرت۔ تے اساں انہاں دا کھاݙا صبح شام دوپہر کوں جیڑھا نا اساں انہاں کوں صاف ستھرا دھو تے بھر کھڑیندے۔ ایندے علاوہ اساں شام دے ٹائم یا سویرے دے ٹائم we, شام دے ٹائم we ݙو ٹائم اساں جیڑھا نا اپݨے کچے صحن تے ترکا وغیرہ چوٹی کوں دویندے پیوں۔ شام تے صبح دے ٹائم اساں ایکوں ترکا مار سٹوں تاکہ ٹھنڈا کرایا ونڄے۔ گرمی بہت زیادہ ہے، جیندی وجہ توں اے ڈسٹرب نہ رہوے، بیماریاں وغیرہ نہ پھیلن، گرمی نہ پھیلے۔ ساݙی ویڈیو پسند آئی ہووے تے لائک کریسو، فالو کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے کنے بر وقت پڄدی رہ ونڄے۔ اللہ حافظ، فی امان اللہ، وسدے رہو تے ہسدے رہو۔